عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد، وهو ضمن قائمة تحدي تكلم باللغة الفرنسية. قبل أن أبدأ الدرس أريد أن أقول لكم أن هناك من يعرف الكلمات ولا يعرف من يتكلم. مثال: تعرف مام وتعرف دغوا، تعرف مام وتعرف دغوا. ولكن إذا أردت أن تقول لديك نفس الحقوق مثلا، أو لدي نفس الحقوق، لا تستطيع أن تركب مام ودغوا. مثلا tu as les mêmes droits. إذا لا تستطيع أن تركب مثلا الجمل بمام نفس ودغوا الحقوق، أو بيل مثلا ميزون، بيل وميزون لا تستطيع أن تضع بها جمل. إذا سأبدأ الدرس وسأحاول أن أعلمكم كيف تتكلم باللغة الفرنسية عن طريق وضع الكلمات في مكانها. إذن هذا الدرس ضمن قائمة تحدي التكلم باللغة الفرنسية البسيطة. إذن التكلم باللغة الفرنسية البسيطة، وأنا أتحداكم أنني سأعلمكم اللغة الفرنسية، وأنتم أيضا حاولوا أن لا تنسحبوا. Parlez le français facile. Parlez le français facile. Parlez le français facile. الدرس العاشر cours 10. من أراد أن يبدأ الدروس من الأول فيمكنه الضغط على الرابط أسفل الفيديو في خانة التعليق، أو يمكن أن يضغط على علامة إي وسط دائرة في أعلى الفيديو على الجهة اليسرى، أو يمكنه الضغط على البطاقات في آخر الفيديو، أو الضغط على لا لونغ فرونسيز وهو أسفل الفيديو مباشرة. إذن سأبدأ الدرس على بركة الله. بال شميز مثلا، بال شميز. إذن يمكن أن تخاطبي شخص ما وتقول له لديك مثلا قميص جميل، بال شميز. أو يمكن أن تخاطب أنت شخص ما وتقول له لديك قميص جميل. إذن يمكن أن تتكلم باللغة الفرنسية باستعمال بال وشميز وتقول جمل عديدة، جمل كثيرة. إذن تريد أن تقول مثلا لديك قميص جميل، tu as، لديك tu as une belle chemise. إذن المشكل لديك في la conjugaison، أي الصرف والتحويل، وأيضا في الروابط. إذن سنستعمل الصرف والتحويل la conjugaison، وأيضا les conjonctions الروابط، لكي نربط بين الجمل والكلمات. عندما نتكلم سنحاول أن نستعمل الروابط وجميع القواعد سنحاول أن نستعملهم. إذن نعرف المفردات: بال شميز، بال جميل، شميز قميص. وأريد أن تجيبوني، هل هذا صحيح أنكم تعرفون الكلمات ولا تستطيعون التكلم باللغة الفرنسية؟ هل هذا صحيح أم خطأ؟ إذن بال شميز، بال سيبقى على حاله، شميز كذلك، فقط نغير tu as مثلا j'ai لدي، tu as et là nous avons vous avez ils ont. مثلا تعرف grand و maintenant، grand و maintenant، مثلا grand كبير، maintenant الآن. ولكن لا تستطيع أن تقول أنت كبير الآن. أو تعرف grande avec E كبيرة، grande كبيرة، أنت كبيرة الآن، ولكن لا تعرف أن تقولها باللغة الفرنسية. هنا المشكل، هنا يكمن المشكل عند العديد من الأشخاص، ويمكنكم أن تكذبوني في التعليق. إذن grand و maintenant ستقول مثلا tu es أنت، tu es grand كبير،
maintenant الآن. tu es grand maintenant. tu es grand maintenant. إذا ما ينقصك هو la conjugaison du verbe être au présent. إذا تنقصك la conjugaison du verbe être au présent، أي تصريف الفعل يكون إلى الحاضر. إذا ستختار بين أن أعلمكم تكلم باللغة الفرنسية كالأطفال، يعني الطفل نقول له افتح الباب، اغلق الباب، وهو يتعلم معنا، ولا نقول له افتح، هو الفعل فتح مصرف إلى الحاضر أو إلى الأمر أو ما شابه. إذا نتكلم معه مباشرة. إن كنتم تريدون هذه الطريقة فسأكمل بهذه الطريقة، وإن كنتم تريدون طريقة أنني أشرح القواعد في نفس الوقت وأنا أعلمكم الجمل فأنا سأشرح القواعد وأنا أعلمكم الجمل. هناك طريقتين، اختاروا بين الطريقة الأولى وهي مباشرة الكلام، مباشرة تعلم القواعد. تتكلم افتح الباب، الطفل الصغير لا يعرف القواعد ويتكلم بالعربية، يتكلم بالفرنسية، يتكلم بالإنجليزية، ولكن لا يعرف القواعد. وإن كنتم تريدون أن تتعلموا بالقواعد فيمكن أن أعلمكم بالقواعد. إذا قلنا tu es grand maintenant، أنت كبير الآن. مثلا يمكن نستعمل gentil و les autres. مثلا les autres هم الآخرين. gentil لطيف، يمكن أن نقول أنت لطيف مع الآخرين. يعني يمكنكم أن تركبوا الآن، حاولوا أن تركبوا الجمل قبل أن أركبها أنا، وضعوها في التعليق. اكتبوا في التعليق الجملة قبل أن أركبها. ضع بوز واكتب الجملة وبعد ذلك أكمل الدرس. tu es gentil avec les autres. بالنسبة للمذكر أنت ستقول tu es gentil avec les autres. وبالنسبة إذا أردت أن أقول أنت فسأقول tu es gentil avec les autres. tu es gentil madame avec les autres. أنت لطيفة سيدتي مع الآخرين، أو tu es gentil mademoiselle avec les autres. إذن tu es gentil و tu es gentil أنت لطيف مع الآخرين. إذن يمكن أن نستعمل tu es gentil و tu es gentille avec les autres. إذن gentil أو gentil les autres الآخرين. إذا قلنا l'autre الآخر tu es gentil avec l'autre أي أنت لطيف مع الآخر. tu es gentil avec les autres أنت لطيف مع الآخرين. يمكن أن نستعمل aujourd'hui و 18 ans. أنا لدي 18 عاما. اليوم aujourd'hui 18 ans. إذن أنا لدي j'ai 18 ans aujourd'hui. j'ai 18 ans aujourd'hui. لدي 18 سنة أو 18 عاما aujourd'hui. j'ai الآن j'ai لدي، أو tu as 18 ans، أو il a 18 ans، أو nous avons 18 ans، أو vous avez 18 ans، يعني حسب ما تريد أن تقوله. إذن j'ai 18 ans aujourd'hui. إذا استعملنا aujourd'hui و 18 ans، ويمكن أن نستعمل demain و l'anniversaire، وأي يعني أي كلمات تريد أن تستعملها يمكن أن تستعملها. chambre dans، يمكن أن نتكلم عن chambre dans، maison و dans. مثلا أنا في منزلي أو أنا في غرفتي. أنا في منزلي أو أنا في غرفتي. je suis dans ma chambre. je suis dans ma chambre. أنا في غرفتي. أو je suis dans ma maison. ma maison. إذا أردت أن تقول أنا في غرفتي أو أنا في منزلي ستقول je suis dans ma chambre أو je suis dans ma maison أو je suis chez moi. je suis chez moi.
أنا في منزلي chez moi chez moi je suis chez moi أو يمكن أن نقول je suis chez toi أنا عندك في منزلك je suis chez toi je suis chez toi أو je suis chez mes parents mes parents إذن chez نقول عند أبي عندي في منزلي عندك أو ولكن إذا قلنا دون نتكلم عن المنزل البيت أو محل تجاري نقول في وشي نقول عند إذن je suis dans ma chambre je suis dans ma chambre أنا في غرفتي أو tu es dans ta chambre أنت في غرفتك il est dans sa chambre هو في غرفته وما شابه إذن يمكنكم أن تكتبوا أنتم هم في غرفتهم هم في غرفتهم اكتبوها في التعليق أو في مذكرة raison toujours حاولوا أن تركبوا جملة بغيزون وتوجور غيزون وهو الحق toujours دائما يمكن أن نقول أنت لديك دائما الحق أو أنت على حق دائما أنت دائما على حق إذن إذا أردت أن أقول أنت لديك دائما الحق أو أنت دائما على حق سأقول tu as toujours raison tu as toujours raison أنت دائما على حق tu as toujours raison إذن raison يمكن أن نقول الحقيقة أو الحق toujours دائما rarement نادرا tu as rarement raison أي أنت نادرا ما تكون على حق إذن tu as toujours raison أنت على حق يمكن أيضا أن نستعمل souvent tu as souvent raison tu as souvent raison أنت غالبا ما تكون على حق ويمكن أن نستعملها في هذه الجملة إذن souvent absent أو absent يمكن أن نستعمل absent أو absent année 3 كلمات إذن سأقول مثلا أنت غالبا لأن absent أنت غالبا ما تكوني غائبة absent هذا العام إذا قلنا absent أي غائب absent غائبة tu es souvent absente cette année tu es souvent absente cette année أنت غالبا ما تكوني غائبة هذا العام souvent absente année souvent absente année إذن استعملنا tu es و cette c'est un adjectif démonstratif أي صفة الإشارة تشير cette année إذن tu es souvent absente cette année أو يمكن أن نستعمل toujours استعملنا toujours في الجملة الأولى toujours tu as toujours raison يمكن أيضا نستعمل toujours في هذه الجملة سنقول tu es toujours absente tu es toujours absente cette année أو نقول absent tu es toujours absent cette année أنت دائما غائب في هذه السنة toujours دائما souvent غالبا يمكن أن نضع un cours de français درس في اللغة الفرنسية مثلا un cours français نحن لدينا درس في اللغة الفرنسية أو اللغة الإنجليزية أو اللغة العربية un cours au français نحن لدينا nous avons درس cours un cours في اللغة الفرنسية de la langue française أو de français nous avons un cours de français un cours درس français أي اللغة الفرنسية
Nous avons un cours d'arabe. لدينا de la langue arabe أو d'arabe. Nous avons un cours d'anglais. أو عندما نتكلم مثلا نقول nous avons un cours d'anglais. نقول de la langue أو de la langue française أو de la langue arabe. إذا nous avons un cours de. Nous avons un cours. Vous avez un cours de français. مثلا يمكن أن نستعمل retard وأيضا toujours أو souvent أو rarement. retard أي تأخر أو متأخر. retard وتوجور دائما يمكن أن نقول نحن دائما متأخرين. Nous sommes toujours en retard. نحن nous sommes toujours دائما en retard متأخرين. استعملنا retard و toujours. إذا nous sommes toujours en retard. إذا أردنا أن نقول نحن دائما متأخرين سنقول nous sommes toujours en retard. Nous sommes toujours en retard. Nous sommes toujours en retard. أو je suis toujours en retard. سأتكلم عن نفسي. Je suis toujours en retard. أو tu es أنت أو أنتِ tu es toujours en retard. Tu es toujours en retard. أو tu es souvent. souvent أي غالبا. souvent. Tu es souvent en retard. أنت غالبا ما تكون متأخر. أو il est toujours en retard. أو elle est toujours en retard. يمكن أن نقول il est. Il est toujours en retard. Il est toujours en retard. أي هو دائما متأخر. ولكن إذا أردنا أن نتكلم عنها هي سنقول elle. Elle est toujours en retard. Elle est toujours en retard. يمكن أيضا أن نقول défaut. défaut أي العيوب. les défauts. و petit. petit avec S أي صغار. les petits صغار. وإذا حذفنا S تصبح صغير. وديفو إذا حذفنا S تصبح عيب. عيب واحد. إذا سنضيف S لديفو petit. وسنستعمل أيضا كالك. كالك. إذا 3 كلمات يمكن أن توظفها. أنت تعرف الكلمات ولا تستطيع التوظيف في الجمل. أنا سأساعدكم. إذا أنتم لديكم بعض العيوب الصغيرة. أنتم لديكم بعض العيوب الصغيرة. Vous avez quelques petits défauts. Vous avez quelques petits défauts. défauts قلنا العيوب. petit صغيرة. quelques بعض. quelques تعني بعض. إذن vous avez quelques petits défauts. إذن سأعيد فقط الجمل. بإعادة الجمل ستترسخ لديكم الدروس في ذهنكم. إذن الدرس العاشر. Tu as une belle chemise. Tu as une belle chemise. Tu as une belle chemise. Tu es grand maintenant. Tu es grand maintenant. Tu es grand maintenant. Tu es gentil avec les autres. Tu es gentil avec les autres. J'ai 18 ans. Aujourd'hui. J'ai 18 ans aujourd'hui. J'ai 18 ans aujourd'hui. Je suis dans ma chambre. Je suis dans ma chambre. Tu as toujours raison. Tu as toujours raison. Tu es souvent absente cette année. Tu es souvent absente cette année. أو يمكن نقول tu es souvent absent. بالنسبة للمذكر tu es souvent absent cette année. Nous avons un cours de français. Nous avons un cours de français. Nous sommes en retard. أو nous sommes toujours en retard. Nous sommes en retard. نحن متأخرين. Nous sommes toujours en retard. نحن دائما متأخرين.
nous sommes souvent en retard. نحن غالبا ما نكون متأخرين. vous avez quelques petits défauts. vous avez quelques petits défauts. إذا المشاهدين الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، ومن وصل إلى آخر الفيديو فليكتب nous sommes toujours en retard أو je suis en retard. وأيضا أطلب منكم مشاهدين الكرام تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. ومن أراد مشاهدة جميع فيديوهات تحدي التكلم باللغة الفرنسية يمكنه الضغط على الرابط أسفل الفيديو في خانة التعليق، أو الضغط على علامة إي في على الفيديو على الجهة اليسرى، أو الضغط على البطاقة في آخر الفيديو. في آخر الفيديو توجد بطاقات، أو الضغط على لونغ فرونسيز ونزل إلى أسفل وستجد جميع فيديوهات تعلم اللغة الفرنسية في 3 أشهر. شكرا لكم وإلى لقائنا آخر في فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرونسيز وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.